الرحیم۔ کے سی اویئرنس چینل ءِ منی گلیں چاروکاں، مرچی یک شریں جوانیں گپے، چونکہ دا یک سیاستے بوگا ایں پاکستان ءِ تہا یا ورلڈ لیول ءَ، ما وتی یک کسانیں سوچ گوں فکرے ءَ وتی ہمے چاروکاناں چینل ءِ، مئے سبسکرائبراناں، ویورزاناں، وتی گلیں پنجگور ءِ عوام ءَ را یک شعوری سیاست ءِ چیزے گپ گوشنے۔ سیاست اور اسلام اے دوئیں یکجا ہوار اَں۔ اگہ سیاست ءَ تو کش چہ اسلام ءِ تہا، گڑا آ سیاست سیاستے نہ بی۔ سیاست حقوق العباد ءِ نام ایں کہ انسان ءَ را تو حقوق آئی ءَ را بدے۔ سیاست عوام ءَ را عزت دیگ ءِ نام ایں۔ سیاست عوام ءَ را روزگار ءِ دیگ ءِ نام ایں۔ سیاست عوام ءِ ہرچی ترقیاتی کاراں، ڈیولپمنٹ ءِ کاراں عوام ءَ را دیگی ایں۔ سیاست عوام ءِ جان و مال ءِ حفاظت کنگی ایں۔ سیاست مخلوق ءَ را ایجوکیشن دیگی ایں۔ سیاست مخلوق ءِ جو استیں ہیلتھ ءِ ضرورتاں آ پورا کنگی ایں۔ سیاست مخلوق ءِ روڈ ءِ جو استیں شر کنگی ایں کہ سفر ءَ کاں آسودگ بہ بی۔ سیاست آ زاگ کہ جو استیں غریب ءَ تو آئی واسطہ فنڈ کار ءَ آرا ہم تعلیم دے، ایشرا گوشن سیاست۔ سیاست اے چیزے ہم نام ایں کہ تو وتی علاقہ ءِ تہا، وتی علاقہ ءِ خوبصورتی ءِ خاطرا ہرچ رنگ ءَ تو کارے بکنے، آ شریں چیزے۔ سیاست زراعت ءِ تہا تو استیں ڈیولپمنٹ کار ءَ، زراعت ءَ دیما برے، واٹر مینجمنٹ ءَ دیما برے، تو وتی حیوانات ءِ فیلڈ ءَ دیما برے، پبلک ہیلتھ ءَ دیما برے۔ سیاست غرض ہر چیز ءِ تہا گون ایں گوں۔ سیاست ءِ مستریں چیز مردم ءَ عزت دیگ ایں۔ آرا تالیں گپ ءَ جنگ نہ ایں۔ ہاں، یک چیزے شمارا من گوشیں، اگہ یک لیڈرے 5 سال ءِ واسطہ منتخب آرا عوام کاں، آ لیڈر ءِ نیت ءِ تہا ہمیش کہ ما ملک ءَ ترقی دئیں، عوام ءَ را ترقی دئیں، آ داتی کرت کاں۔ اگہ نیت آئی خراب کہ صرف اور صرف من جو استیں عوام ءَ را رد دات و ما تو کرسی سر نشتوں، نوں من زانی منی کار زان، اے چیز نہ ایں۔ عوام بیچارگ ءَ تو واسطہ کاری کنے، ڈیولپمنٹ ءِ کاری کنے، تو ایسرا احسان کنگ ءَ نہ ئے۔ تو آرا جو استیں طنز و شگان جت نہ کنے، پرچہ کہ ہمائی اوٹا ترا آرتا و اسمبلی ءَ سر کرتا، تو اسمبلی ءَ شتگے، آئی لیڈر بوتگے، آئی قائد بوتگے، تو اے کاراں کشتاں۔ انچو بارے یک مردمے بازار ءَ نشتہ پس بہا کاں، کورت ءَ سبزی منڈی ءَ سبزی بہا کاں، آ برو اسمبلی ءَ، اودا برو کار کشت آرت کرت کاں، آرا اسمبلی گیٹ ءَ پترگ ءَ نیلاں۔ آرا جو استیں عوام ءِ طاقت گون ایں، آرا عوام ءِ قوت گون ایں، آ رو اسمبلی ءَ اوٹا کٹی تو پدا عوام ءِ کہ کارا کاں و ہمارا طنز و شگان جن کہ من شما اے کارا کرتا، من شمارا اے نوکری داتا۔ چاہے کجام لیڈر بہ بی، عوام ءِ احترام کنگی ایں، عوام ءِ عزت کنگی ایں۔ اے دنیا ءِ تہا مخلوق کہ سیاست کنگ ءَ، اودا قوم ہستاں، امریکہ ءِ تو صدراں بزو، مرچی یونیورسٹی ءَ تعلیم دیگ ءَ آیاں، آنی کر چوشیں سرمایہ ٹوئی نہ بوتا۔ بلے ما ادا کہ چاراں، ادے سیاست ءَ چاراں، اول چہ پاد ءِ لنکک ءَ تا سر ءِ مودا وتی بارے سوچگی ایں۔ بھئی وت، وترا سیٹ کنگی ایں۔ پدا وتی رشتہ دار سیٹ کنگی ایں۔ ٹھیکہ کہ ہمیشانی نام ءَ کہ، ہاں؟ روڈ ءِ ٹھیکہ بی، دگہ ڈیولپمنٹ بی، وتی رشتہ دار، وتی عزیز۔ باقی عام مردم، عام ہمسائگ، کئے سیڑا گوناں، پاندا گوناں، زندہ آباد، مردہ آباد کناں۔ آ بیچارہ کناں سوا یک ٹکا یہ نوکری گونڈیں گریڈے دگہ ہچ دگہ واسطہ گوارا نہ کناں۔ ہچ۔ اے حساب ءِ تہا انسان ءَ را وتی عقل زندگ کنگی ایں، وتی دماغ زندگ کنگی ایں۔ گڑا قوم گوں تو گون بی، گڑا گوں تو ورکر گون بی، گڑا گوں تو ووٹر گون بی، گڑا گوں تو تئی علاقہ گون بی، تو دیما رئے۔ نہ صرف اور صرف تو چہ من وتی چیزے وشیں الفاظ بیان کنی، میڈیا دیما کئیں، جلسے سر اوشتی منی گپ دگراں، او بیٹھک ءِ تہا منی گپ دگراں، یوک ءِ گپ منی دگراں۔